إلى نجم العرسان شهاب محمد محمد حسن المغربي، وإلى والده الحبيب أبو شهاب المغربي، نهدي هذه الأبيات الشعرية ونبعثها من أرض صنعاء الحبيبة إلى مدينة تبوك وكل ربوع المملكة بمناسبة الزفاف السعيد، مقدمة من جد العريس الغالي الحاج عبد حسن المغربي أبو عبد الله، ومن والدي الحبيب عبد الله المغربي أبو عبد القادر، ومن أخي الغالي عبد المجيد عبد الله، مهداة بلسانه محدثكم ومهنئكم عبد القادر عبد الله المغربي، من كلمات الشاعر أبو عمير القاسم. ألف ألف مبروك. وابن الحسن قال طير السعد قد حلق، وابن الحسن قال طير السعد قد حلق من فوق صنعاء اليمن، مبعوث بالأشواق رافع لواء الفرح والسعد والبيرق إلى مدينة تبوك، وتجاوز الآفاق وبدد القيم في جو السماء واطلق أجمل قوافي المنى من قلبي المشتاق. بعث تهاني أبو عبد الله الأصطق المغربي ابن الحسن ذي بالوفا سباق، مثل المطر لا نزل كالسيف تدفق على روابي تبوك تستوقف الأحداق، مثل المطر لا نزل كالسيف تدفق على روابي تبوك تستوقف الأحداق. لنجمنا الفذ في بين النجوم أشرق، فريد والحسن ما مثله على الإطلاق. شهاب نجل الأصيل الشهم ذي عمق، شهاب نجل الأصيل الشهم ذي عمق، شهاب نجل الأصيل الشهم ذي عمق، مبادئ الحب والتقدير والأخلاق. أبو شهاب أنت نجل الأخ ذي حقق مكانته كالولد في الحب والإشفاق. مبروك نجلك شهاب يا غصن قد أورق، واحتل موقع مميز داخل الأعماق. مبروك نجلك شهاب يا غصن قد أورق، واحتل موقع مميز داخل الأعماق. ومثل هذا الفرح لابد يتوثق على قناة الحدث دي تملأ الآفاق. وفي شريط الخبر عاجل يتحقق صدى مراسيم من عاش الفرح واشتاق. وفي شريط الخبر عاجل يتحقق صدى مراسيم من عاش الفرح واشتاق. تحية الشهم عبد الله تتدفق كالموج في بحر زاخر صافي الأزواج. وباسم شبل الأسد ذي هام وتألق بصوت الأفراح عبد القادر العملاق. وصوت عبد المجيد ذي لا ترنم رق له فؤادي وبدد عنها الإرهاق. دام الهنا يا شهاب والقلب ما يعشق سوى الرجاجيل ذي ما تعرف الإخفاق. دام الهنا يا شهاب والقلب ما يعشق سوى الرجاجيل ذي ما تعرف الإخفاق. دامت مسرات آل المغربي واشرق دار الفرح بالهنا واخضرت الأوراق. دامت مسرات آل المغربي واشرق دار الفرح بالهنا واخضرت الأوراق. وسلامتكم وألف ألف مبروك، ودامت الأفراح والمسرات.